حب ۾ ڦر دوران مزاحمت تي فيڪٽري جي مئنيجر کي قتل ڪيو ويو آهي، هٿياربندن ڦر دوران مزاحمت تي فيڪٽري جي مئنيجر شعيب صديقي کي قتل ڪري فرار ٿي ويا، مقتول جو مڙهه ضروري ڪارروائي لاء اسپتال منتقل ڪيو ويو، اوهان کي آگاهه ڪري رهيا آهيون افسوسناڪ خبر جي حوالي سان ته حب ۾ ڦر دوران مزاحمت تي فيڪٽري جي مئنيجر کي قتل ڪيو ويو آهي، هٿياربندن ڦر دوران مزاحمت تي فيڪٽري جي مئنيجر شعيب صديقي کي قتل ڪري فرار ٿي ويا. مقتول جو مڙهه ضروري ڪارروائي لاء اسپتال منتقل ڪيو ويو. افسوسناڪ خبر کان اوهان کي آگاهه ڪري رهيا آهيون ته حب ۾ ڦر دوران مزاحمت تي فيڪٽري جي مئنيجر کي قتل ڪيو ويو آهي. هٿياربندن ڦر دوران مزاحمت تي فيڪٽري جي مئنيجر شعيب صديقي کي قتل ڪري فرار ٿي ويا. مقتول جو مڙهه ضروري ڪارروائي لاء اسپتال منتقل ڪيو ويو. حب ۾ ڦر دوران مزاحمت تي فيڪٽري جي مئنيجر کي قتل ڪيو ويو آهي، هٿياربندن ڦر دوران مزاحمت تي فيڪٽري جي مئنيجر شعيب صديقي کي قتل ڪري فرار ٿي ويا. مقتول جو مڙهه ضروري ڪارروائي لاء اسپتال منتقل ڪيو ويو. حب ۾ ڦر دوران مزاحمت تي فيڪٽري جي مئنيجر کي قتل ڪيو ويو آهي، هٿياربندن ڦر دوران مزاحمت تي فيڪٽري جي مئنيجر شعيب صديقي کي قتل ڪري فرار ٿي ويا. مقتول جو مڙهه ضروري ڪارروائي لاء اسپتال منتقل ڪيو ويو. حب ۾ ڦر دوران مزاحمت تي فيڪٽري جي مئنيجر کي قتل ڪيو ويو آهي. هٿياربندن ڦر دوران مزاحمت تي فيڪٽري جي مئنيجر شعيب صديقي کي قتل ڪري فرار ٿي ويا. مقتول جو مڙهه ضروري ڪارروائي لاء اسپتال منتقل ڪيو ويو. حب ۾ ڦر دوران مزاحمت تي فيڪٽري جي مئنيجر کي قتل ڪيو ويو آهي، هٿياربندن ڦر دوران مزاحمت تي فيڪٽري جي مئنيجر شعيب صديقي کي قتل ڪري فرار ٿي ويا، مقتول جو مڙهه ضروري ڪارروائي لاء اسپتال منتقل ڪيو ويو. آگاهه ڪريو اوهان کي افسوسناڪ خبر جي حوالي سان ته حب ۾ ڦر دوران مزاحمت تي فيڪٽري جي مئنيجر کي قتل ڪيو ويو آهي، هٿياربندن ڦر دوران مزاحمت تي فيڪٽري جي مئنيجر شعيب صديقي کي قتل ڪري فرار ٿي ويا، مقتول جو مڙهه ضروري ڪارروائي لاء اسپتال منتقل ڪيو ويو. وڌيڪ تفصيل معلوم ڪنداسين ٽيڪس لائين تي موجود آهي حب کان Sindh T V news reporter Ghulam Raza Shaikh جي غلام رضا مئنيجر کي قتل ڪيو ويو آهي ان بابت آگاهه ڪجو. جي غلام رضا مئنيجر کي قتل ڪيو ويو آهي ان بابت آگاهه ڪجو. جي مرزا مئنيجر کي قتل ڪيو ويو آهي ان بابت آگاهه ڪجو. مرتضيٰ ڦر ٿي آهي ڦر بابت آگاهه ڪجو. هلو. مرتضيٰ مئنيجر کي قتل ڪيو ويو آهي ان بابت آگاهه ڪجو. شهر هو صنعتي علائقي ۾ جيڪو صنعتي شهر هو ڪوئي ڪمپني هن علائقي ۾ جيڪا مئنيجر ڪمپني وڃي رهڻ واري برا جيڪي موٽر سائيڪل سوار ملازم ملزمن جيڪو اڃا تائين ملزمن گهائل ڪري ان کي زخمي ڪري ڇڏيو جڏهن زخمين کي نقصان به جيڪا وفات ڪئي آهي هن دوران جيڪي هن جي ڀرسان جي حب جي علائقي ۾ مين آخري روڊ تي ڌرڻي بندي جو اعلان ڪيو آهي ۽ ورڪرن به ڏنو آهي ته صنعتي ايريي ۾ جيئن جيئن جيڪو آهي چوري ڊڪيتي جون وارداتون وڌنديون وڃن ٿيون ۽ صنعت کي پنهنجي دڪانن جيڪو سهولت فراهم نٿي ڪئي وڃي ۽ جيڪو ورڪرن ۽ جيڪو آهي صنعتڪارن کي سهولت فراهم ڪئي وڃي تڏهن به واقعو نه ٿيندو آهي هن وقت جيڪو توهان کي ٻڌايو سول هاسپيٽل کان مون لاش کڻي اتي مين آخري روڊ تي جيڪو ڌرڻي لاء روانا ٿي چڪا آهن جي. ٺيڪ آهي مرتضيٰ تفصيل ڏيڻ لاء وڏي مهرباني.